پٽ هڪڙو گهوٽ آ، ڳالهه سمجهڻ جي آ، مون ڏي ڌيان ڪجو. هڪڙو گهوٽ آ، ان جي ڪنوار وناهه ۾ ويٺي آ. ڪنوار کي سينگاري، سجائي، گهوٽ جي لاء تيار ڪيو اٿن ته هينئر توسان گهوٽ اجهو ٿو اچي لائون لاهڻ جي لاء. ۽ هي وري ڇا ڪري جو وڃي ڪنهن جي چوري ڪري. او گهوٽ! موڙ ٻڌا پيا اٿس. وڃي ڪنهن جي موبائل ڪڍيائين. هن وري پڪڙي وڌس. وڃي پوليس کي رپورٽ ڪيائين، ڀاء هن منهنجي چوري ڪئي آهي. پوليس جو آئي ٻه ٽي چنبا به هنيائينس ۽ وٺي وڃي جيل ۾ وڌائينس. هاڻي انهي ماڻهو کي توهان ڇا چوندؤ؟ ير هيڏو گهوٽ، هي ڄڃ لٿي پئي آ، هن جي ڪنوار تيار ويٺي آ، هن جي شادي جو وقت آ، سڄي ملڪ جا برادر، يار دوست سڀ گڏ ٿيا آهن هن جي شادي جي لاء، ڄڃ گڏ ويٺي آ ۽ هي هن گهٽيا ڪم موبائل چوري ڪئي، چوري ڪئي، جيل ۾ پيو، پوليس جا پادر کاڌئي. توهان سٺو چوندو يا خراب چوندو؟ جي. ادا، او مٺا، هاڻي تنهنجي لاء جنت سينگاري پئي آهي. تنهنجي لاء حورون تنهنجي انتظار ۾ ويٺيون آهن ۽ تون وري بدنگاهي ڪرين، تون زنا ڪرين، تون چوري ڪرين، تون گناهه جا ڪم ڪرين ۽ ملائڪ پڪڙي توکي جهنم جي باهه ۾ اڇلائين، دوزخ جو ٻارڻ بڻجي وڃين. پوء ڪهڙو توکي سياڻو چوندو، ڪهڙو توکي چڱو چوندو؟ او ادا ڪجهه سياڻو ٿي، ڪجهه اک پٽ، اهي گناهن جا ڪم ڇڏ، براين جا ڪم ڇڏ، بي حيائين جا رستا ڇڏ، مديني واري مير جي در جي غلامي واري واٽ وٺ. وڻي ٿي اها ڳالهه؟ وڻي ٿي اها ڳالهه؟ ها.